تمام گزشتگان اہل ایمان کی بخشش اور بلندی کے درجات واسطے صلوات فرج ولی اللہ کی ارواح نالوں فدا امام زمانہ کی آمد اور سلامتی واسطے صلوات ادیب قلب مبارک امام زمان و روح مبارک سیدہ نسوان فاطمہ زہرا بلند اللہ
اللهم حاسب يتمنى وبشر هذا القرار للارمان بجاه محمد المعالي المسلم دعاء مالك مهربان بحق محمد والي محمد تمام بانیان دا انتظام فرمایا تو بڑی تشریف آوری اس حاضری قبول و منظور فرمایا تمام پریشان حال مومنین دی پریشانی دور فرمایا جتنے لوگاں نے جس عنوان نال جتنا حضرت سید الشہداء دے اس امر دے احیاء واسطے اور آزاداری دی بقا اور روانی واسطے خرچ فرمایا مالک تمام مومنین دے خرچ اخراجات قبول و منظور اشفاق خان صاحب دے لنگر نو اللہ پاک منظور فرمائے بے اولاد مومنین نو صاحب بے اولاد فرمائے جنہ گھنج بچیاں مالک فرزندان نرینہ نصیب فرمائے مہربان اللہ داعش امریکہ اسرائیل نو نیست تو نابود فرمائے اس جس جگہ دے زاداری اسی نو شہدا ہوئی اللہ پاک سب نو اجر خیر نصیب اہل ایمان نو آپس اچ محبت اور الفت نصیب سارے اندر اس کمال چ برکات نصیب فرمائے مہربان اللہ چونکہ تھوڑی معاش بارش کے نال مربوط ہے کربلا دے پیاسی شہداء دا صدقہ باران رحمت نصیب فرمائے یوسف کم گشتی زہرا امام زمانہ دا جان سفر ہو بلند آواز نصیب اپنی تکمیل نو پہنچے اج آخری مجلس بھی اس عشرے دی سرکار سید الشہداء دے اعزاز دی ہو جائے گی اللہ پاک نو سلامت رکھے پھر تو تانوں توفیق بخشے کہ حاضری اور نوکری تو سر انجام دیندے رہو دوستو انسان دو زاویے دے درمیان زندگی بسر کرتا ہے محسوس اور معقول محسوس وہ چیزوں نے جنہوں نے ہوا سے پنجگانا دے نال درک کرتا ہے کسی چیز نو ٹٹول کے کہتا ہے نرم ہے یا سخت ہے کسی چیز نو چٹ کے دسیندا ہے میٹھی ہے یا کڑوی ہے کسی شے نو ویکھ کے دسیندا ہے سفید ہے کالی ہے بد شکل ہے خوبصورت ہے کنا چیزاں نو سن کے پہچاندا ہے خوشبو ہے بدبو ہے عمومی طور تے انہاں دے بارے فیصلے کردا ہے کنا چیزاں نو عقل دے نال ادراک کردا ہے عقل و فکر دے نال ادراک تو بعد انہاں دے بارے فیصلہ کرتا ہے مفید ہے یا مضر ہے یہ وچ میں فائدہ ہے یا یہ وچ میں گھاٹا ہے پھر عقل مندی اور دانش مندی دا تقاضا ہوندا ہے کہ رکشہ وچ گھاٹا ہوے اس نوں چھوڑ دے وے جڑی دے وچ نفع ہوے اس نوں جاری رکھے اس نوں اپنائے رکھے کوئی ہی عقل مند دوسرے عقل مند نو اس وقت عقل مند نہیں آتا جدا وہ نقصان والے کام نو چمڑے آتا محاسبہ بھی اسی عقل و فکر دے نال تعلق رکھتا ہے محاسبہ حساب کتاب نجی زندگی اچ بھی نقصان ہے مانوی اور عرفانی اور اسلامی زندگی دے وچ بھی نفع نقصان ہے اس واسطے جو قرآن نے ذکر فرمایا ہے فرمایا والا سرے ان انسان لفی خسر مجھے عصر کی قسم انسان خسارے میں ہے معلوم ہے اس زندگی دا بھی کوئی گھاٹا نفع ہے بعض مقامات نے فرمایا ذالک ہو الفوز العظیم یہ بہت بڑی کامیابی ہے بعض مقامات نے فرمایا ذالک ہو الخسران المبین یہ واضح واضح نظر آنے والا خسارہ ہے قرآن نے انسانی اعمال کو ذکر کر کے اُدھے وچ نفع بھی بیان کیتا ہے نقصان بھی بیان کیتا ہے کچھ انسانی اعمال کو فرمایا جو بہت بڑی کامیابی ہے
کچھ انسانی آباد بڑا فرمایا جو بہت بڑا کھاتا ہے, تو معلوم ہوا نفع نقصان صرف لین دین پیسے تجارت مال دولت کے سلسلے میں نہیں ہوتا, نفع نقصان اعمال کے نفع نقصان صرف ظاہری اموال وچ نہیں ہوتا بلکہ اعمال اور انسانی زندگی کی روش کے وچ بھی اس کا اندازہ کیتا گیا. الحمدللہ میں نہیں معلوم میں تو دوسری محرم کو حاضر ہوا تھوڑے کو شاید ایک محرم کی بھی مجلس ہوئی ہو سی. بہرحال اکثر آستانیاں تے یکم محرم تو ہو جاتی ہے, یکم محرم تو لے کے 12 محرم ہے مسلسل کل نہیں ہوئی مجلس تھوڑے کو مسلسل مجالس چل رہے ہیں, اصل بھی حاضر ہوتے رہے ہیں باقی اغیان بھی تشریف لے آتے رہے. اس 12 دن دے وچ کیا بیان ہویا ہے حساب فرماؤ. ساری روش ہے اسی تقریباً حساب کرتے ہیں, سارے میرا بھرا ہے اولڈ مین جٹ آدمی ہے پتا ڈھیر ہی آدھا مسائل ڈھیر ہی آدھا مسائل. میں تھی اپنی مجلس کی روش دسند ہو مسائل بھی واقعی بہت ضروری ہے بیان کرنا, لیکن ان 10-11 مجلس تھوڑا جہا میں حساب کرا اپنا میں کیا بیان کیتا ہے تک کیا پہنچایا ہے, تھی حساب کرو کیا بیان ہوئے اور پہلے تک کیا کچھ پہنچے ہے. جو کچھ بیان ہوا ہے وہ تمہیں کتنا یاد ہے, جتنا تمہیں یاد ہے اسی چ کتنا اس وقت تک تھوڑے نظر قابل عمل ہے اور کتنا ہے کہ جس سے پہلے تھوڑا عمل ہا اور کتنی گلیں جڑی ہیں پہلے تھوڑا عمل اس کے برخلاف ہا. تمہیں پتہ چلے یہ تڑا میں عمل کرنا یہ درست نہیں ہے, کتنے ایسے کام سنے گے اس مجلس سے ان 10-11 دن کہ جڑے تو تھوڑا بالکل عمل ہی نہیں ہے یا ہے تو اس کے برخلاف ہے. اگر نہیں ہے تو کتنے بندے ارادہ کیتا ہے جو ہوں انجام دے گے, اور اگر وہ بار خلاف ہے تو کتنے بندے ہیں جڑے آخیا کہ ہوں نہیں کریں گے آئندہ واسطے کام نہیں کریں گے. اتفاق ایسا ہے کہ انہیں 10 دنوں مخصوص کیتا جاتا ہے حضرت سید الشہداء امام حسین علیہ الصلوۃ والسلام دے کہ عشرہ حسینی ہیں عاشورہ محرم ہیں. امام حسین کا عشرہ بالکل اسی طرح ہے, یہ ذرہ بھر بھی کسی نے ایک بال بلا برابر یا سوئی کی نوک برابر بھی تردید کا حق نہیں ہے. واقعی یکم محرم اور ایک سلسلہ چلتا ہے مدالے سے حسینی دا سرکار کی یاد وچ منائی جاندی نے. میری تمہید موک گئی ہے ہوں میرے نام پہ کتنے سارے بندے میرے نال رل آئے ہو, انہوں نے ایک چھوٹی جی سوچ دیونا چاہتا کہ اس طرح کیا ہے امام حسین کا پیغمبر اسلام دے کوہ ابو قبیس تے کھڑے ہو کے اعلان توحید تو لے کے تے 61 ہجری تک جتنا حوالہ آتا رہا وہ اسلام کفر, اسلام کفر, ایمان نفاق, ایمان نفاق, یہ علاوہ کوئی اور حوالہ نہیں ہے تو بتاؤ نہیں. اسلام کفر نفاق ایمان, لیکن سلسلہ چلدے چلدے کے پہنچیا جو 61 ہجری کے بعد عنوان دو ہو گئے حسینیت حسینیت یزیدیت, یہ دو عنوان کیوں ہو گئے بھائی بدل کیوں گئے؟ اس واسطے کہ یہ دو کردار حکمہ دے مدے مقابل ہیں, یہ دو کردار ایک دوسرے دے مخالف ہیں.
حسینیت اور یزیدیت ایک دوسرے دے علاوہ سے میرے کا سمجھے سو یہ دو ایک کردار ایک دوسرے دے مخالف ہیں دو میں کردار ایک دوسرے دے مد مقابل ہیں لیکن انہاں دا حوالہ رلاونا ضروری ہے کہ کون سا کردار کدھر جاتا ہے جدا انصاف والی آنکھاں قرآن اور تعلیمات قرآنی دے کلو روشنی لے کے ویکھیا تا یزیدیت کفر نال رل دی آئی حسینیت اسلام دا نام اور ٹائم تے آؤ دو گھنٹے چار گھنٹے پانچ گھنٹے
گھنٹے بیٹھو، کاروبار بھی چھوڑ کے آؤ، دم یعنی دھڑے کا حکم بند کر دو، کماؤ گے تو حرام ہے، بنی امیہ کے ساتھ مشہور ہو جاؤ گے۔ اور جڑا تھوڑا جا نفع ملس نے وہ ایڈا خطرناک ہو سی جو تھوڑے باقی سرمائے نو بھی لے ڈوبے تھا۔ ہاں خیال کی تک ہم میں کہ یہ گلہ زبان تو نے سوچ سے نہیں دس کیا جو پڑھنا لے ڈھیر آسی میں جاننا میں نے کرے سب کو بیا کرتے سی کہ پتہ ہی نہیں ہوندر بہار کے ہی نہیں آکے رکھے ہوئے پہ او کرے سی دوزار کرے او کرے سی او کرے سی میں تو یہ سوچ رکھے میں میں نے پیچھے دیتا ہے ہوندر پڑھا خیر لاکھوں لیا آو دوستو اسی کیوں اسا سارا کر کیوں کر رہے کیوں کیوں کر رہے یہ اگر بے فرض اسی انہ کریے تو کیا امام حسین کا حق ہونا ختم ہو جائے گا؟ نہیں، امام حسین حق کے امام حسین کی حقانیت باقی رہے گی، امام حسین کی مظلومیت بھی باقی رہے گی، امام حسین کی خدمت اسلام بھی باقی رہے گی۔ تسی یقین فرماؤ، اگر تم یقین نہ ہو صلاح الدین ایوبی نے بر صغیر ایشیا دے وچوں ہند تسلی نال کہ جی میں کوئی ماہر مالی اپنی کھیتی یا اپنے باغیچے چوں غیر ضروری بوٹیاں نو چنگی طرح تے گہرا رمبا لا کے انہاں دی جڑ پٹ سنے دے پڑے اس بر اعظم ایشیا دے وچوں صلاح الدین ایوبی نے اپنے بک سے علی اور تعصب دی رمبی نال شیعہ دا این کلام کا کلا کما کیتا کہ انہوں تسلی ہو گئی ہون اس سر زمین تے کوئی شیعہ نہیں رہا، لیکن آئے وہ مردود روح اس صلاح الدین ایوبی دی اور آ کر دیکھے کہ آ دیکھو تبت گلی گلی کچھ کچھ حسین حسین بھی رہ گئے Yeah.
میں یزیدی نہیں، میں یزیدی نہیں، میں یزیدی نہیں، دعوت ہوتے پکا ہو اگر پورا سارے پڑھ کے لکھا میں حسینیہ یزیدی کیا میں جانے سارے میں کیا پکا دوں یزید کیا کرتا تھا بھائی یزید بندہ تھا چاہیے یزید کیا کرتا یزید شراب پیتا یزید کیا کرتا یزید ریش تراشا یزید کیا کرتا یزید بےمانیاں کرے تھا یزید خیانت کرے تھا یزید فحاشی کرتا یزید نو کس سے رشتے دی شرعی لحاظ نال اصلاً کائی پرواہ نہیں لکھنے لے لکھے ہے حتیٰ کہ اسے تو محارم اور غیر محارم کا بھی پتہ تو آؤ تشریف لے آؤ اپنے آپ کو آمادہ فرماؤ حسینیت دے کردار دی طرف جاؤ دیکھو حسین ابن علی نے کیا فرمایا حسین ابن علی دا درس صلہ رحمی دا بھی ہے میں اور بلا خوف تردید آ جا پیا اللہ کرے سمجھا لیں اصلن کربلا دے وچ کوئی اور موقف نہ بڑھدا جناب عباس نو شمر دی گل سنن واسطے بھیجن دا شمر کے لگے اور امام حسین بھیجن کی جاؤ اس کی بات سنو ہاشا و کلا تصور دی حد تو بالا ہے لیکن جڑا کچھ میں پڑھیا حضرت نے فرمایا کیا یہ آواز نہیں سن رہے ہو فرمایا سنتا پیا تو پھر نمالا تجیبو ہو اس کو جواب کیوں نہیں دیتے ہو فرمایا مولا فاسق کون بد کردار ہے فاسق ہے سائیں فرمایا بلو انہو فاسق لکنہو بینکم و بینہو صلت و رحم لیکن تمہارے درمیان اور اس کے درمیان ایک صلہ رحمی بنتی ہے جاؤ اس کی بات سنو ہک جھڑک دیتی نے منزل سو حسن تے حرن فرمائے نے سکلت کا امک لیکن مقام والا امامت اور لہن امامت کے سامنے بدبنو محسوس فرمایا ہی نے جدا محسوس فرمایا نے تب اسے ہور دا سر چھوڑی اچ پا کے او دا جبران فرمی دے بیٹھے اور نو بیٹھے آدم تو دنیا اور آخرت دے وچ سعید ہو گیا ہے صدقت امک تیری ماں تیرا نا ٹھیک رکھیا ہے سمت کا ہورا جدا اس تیرا نا ہور رکھیا ہاں انت ہور فی الدنیا والآخرہ انت سعید فی الدنیا والآخرہ انہیں نا لے آنے ہور دی ماں دا ہور دی شہادت دے وقت گود اچ پا کے اتے فرمایا نے سکلت کا امک اتے فرمایا نے تیری ماں بڑی عظمت ہو گئی کربلا تو یہ آؤ اپناؤ کربلا نے کربلا اچ معاف کرنا سیکھو کربلا دے درس تو ایثار سیکھو ہمدردی سیکھو تحمل سیکھو برداشت سیکھو ایثار سیکھو نماز روزہ عبادت اپنے اوقات کا محاسبہ کرو تم کتنے حسینی ہو اپنے آپ انسان کہ تم کتنے حسینی ہو تم کتنے حسینی ہو یہ میرا سبق آ چھوٹا گیا پھر میں شوری دا سر نے دو چار گلا تم سنا دی تھی الگ رسی میری بات صدا و سہارا نہ ہو سی سبق ہونا ہی نہیں چاہیے تاکہ تھوڑے اگلے سال اچ حوالہ ہوئے مہینہ محرم ہانا تے اس سال محرم تو بعد اس بندے دیاں اے اے گلاں جڑیاں ہیں نا وہ انہاں چ نکھر کے سامنے آئیاں جو ہون کے دے وچ تبدیلی آ گئی تبدیلی ہاں تبدیلی وہ فیلیاں گلیاں واقعا بدل گئیاں ہیں امیر المومنین دے زمانے اور اج 61 ہجری دے 12 محرم تو بعد ان گلیاں دے وچ دین دا راج ہوندا ہا جدا اس کوفہ وچ علی ہا اج انہاں گلیاں دے وچ ایڈی بے دینی دا راج ہو گیا ہا
جو انا گلیاں دے وچوں اس سے علی دیاں دھیاں دا گزرن اوکھا بس میں تھوڑا ایک مجھے سور سور بیٹھے میرے بعد بھی انشاءاللہ ہونی ہے میں اپنے حصے دے دوں گا اللہ بھلا ابا ہاں دار الامارا اوہا لیکن اس دار الامارا دے وچ وہ لوگ بیٹھے ہیں جڑے انتہائی کمینے ہیں جدا بابے دی شاہی آس تدا بابا مسجد وچ باہر آس اج مجبوراً اس دار الامارا آونا پیا اللہ بھلک گلیاں بھری ہوئی ہیں صاحب المقام الحوادث والے لکھے مسلح فوجیاں دی 12,000 دی تعداد مختلف گلیاں دے وچ اس واسطے کھڑی کیتیاں نے جو آمن والے کربلا دے باقی ماندا افراد دے اتے اپنا روب پا سکیے جو آسانی کڑی بڑی سلطنت انتظامات ہور بھی ہیں اوکھے تے بھاوے سوکھیاں ڈھیر ساریاں گلیاں عبور کریندیاں مختلف گلیاں چ گزردیاں کہیں پتھر مارے تو کہیں صدقے دیاں کھجورا سکیاں خدا نے انہیں کو سوم فرمایا نہ کھویا ہے صدقہ تو علینا حرام نہ سکنا رو پتہ کوئی نہیں اسا او دیاں دھیاں ہیں جنہاں دے صدقہ حرام ہے بچیاں کو حتیٰ کہ میں اتنا بھی پڑھیا کہ بچیاں کو چھین لیا مستورات نے کھجورا فرمایا نہ کھاؤ اس صدقہ ایک ساڑھے ہوتے حرام گلیاں دے موڑ کٹیں دی اوکھے دے سفر کریں دی دربار دے گیڑی آگی کئی گلی نہیں جڑی چلی دیاں دھیاں نو نہ لے گئے ہوئن کہیں لے ہو گلی کہیں لے ہو پوچھا کہیں لے ہو بازار کہیں لے ہو مک گئیاں گلیاں دارو لمارا دے دروازے تک علی دی تھی پہنچی ایک دعا چمنگ تے میں دو جملے آنکھاں شلکے پردہ دار نو کلہ بازار نہ ونجنا پوے وارس نالوں میں وارس نالا لیکن ڈاڈھا مجبورا میرے اج دے دور دی حکومت کوئی ریونیو دا بندہ موجود ہوئے میری تصدیق کرے سی ہن وی ریونیو دا قانون ہے اگر کسے خاتون دے نا کوئی جائیداد ہوئے او نوجڑا چاہے ہوئے پردادار ریونیو دا قانون دھلا کمیشن بناؤ فیس لے لو کاغذ لے کے دروازے تے چلے جاؤ پردادار جو ہے چہری نہ لے آؤ مجبورا نگر بننا پوے وارس نالوں دن پہلے ہرمندہ نو مل دن کلرکا نو مل دن کئی خالی جا تلاش کریں دن جتے سڑے پردادار پردے دی حالت اچ بیان دے دویں کلرکا دیا منتا ودے کریں دے ہوں دن ہرمندہ دیا منتا کریں دن اگر سائے کدی نہیں مہربانی کرو جلدی جلدی بیان لے لو وارث مجبور ہوئے اتھے پردہ دار اپنے پردے آپ بنا لئی دن عظمت والی سین آئی ایک جگہ خالی نظر آئی ہے تھکی ہوئے مسافر دا کم ہوں دے ساری کٹ لینا تھکی ہوئی بھی آئی پردے دار دا کم ہوں دے اپنا پردہ بچا لینا ایک خالی جگہ تھی علی دی دیوان کے دیوار دا سہارا دے آئے اتھائی بہ گئی ہے کمینہ شراب فلچ مست رہا ہے اس جام رکھیا ہے دی نگاہ اٹھی ہے سوال کی تزد من ہے یا المتناہریا او کونے جڑی کلی ون بیٹھی ہے انہاں کے علی دی
چاہندی ہے اگر میرے دربار اچ پردے دی لوڑ کائی نہیں پوچھو کہندی اجازت نال بیٹھی ہے حضور نو بہت تکلیف ہوندی ہے کڑیاں پنج کے اٹھیا ہے سجاد فرمیندا یب نہ مر جانا حسین دا پتر علی او تا قتل ہو گیا بکواس کی تیسو او تا قتل ہو گیا فرمانا اللہ نے تیری فوجوں نو قتل کیتا ہے او میرا بھرا او بھی حسین دا پترا ادا جرات کیویں ہوئی ہے میرے سامنے بولن دی جلاد نو بلاؤ شمع محمد گل کر دو جلاد تلوار لے کے ودھی ہے ہن پتہ لگ سی بازار وچ کیوں آئی ہے جڑا پوچھدا ودا ہے جو گلیاں تے کوچے بازار کیوں پڑھ دیو ہن پتہ لگ سی پتھر کیوں جھنیں دی آئی ہے ہن پتہ لگ سی گلیاں تے موڑ کیوں کٹیں دی آئی ہے ہن سمجھ آسی علی دی تھی دربار وچ کیوں آئی ہے اُدو جلاد آئے تو تلیاں ٹیک علی دی تھی اٹھی ہے اُدا ہی ٹریے جڑے پاسے سجادا جد جلاد پہنچے بی بی سجاد دی گردن تے گردن چ رکھی ہے آدھی ہے پہلے مینو مارو پہلے مینو قتل کرو تے اس تو بعد میرے سجاد دے نزدیک بنی آئے میں امامت دی محافظ میں سجاد دی محافظ ہٹ گیا جلاد بچ گیا سجاد ہن پوچھیا سجاد دے اجازت میں دسا دسی میں کون پر میں پپی اما بے شک دس پر لہجہ اپنا نہیں بابی والا لہجہ اردو ابن زیاد بکواس شروع کر دیتی ہے علی دی دھی سونے سونے جواب دین دی آئی ہے عبداللہ بن عفیف دے کنا تے آواز گئی ہے تو آنکھا تو نا بینا نالا لے دا موٹا ہدایس ادھے خطبہ پڑھنا لا میں نو کوئی علی دا پتر لگ دے میں نو دس علی دا کیڑا پتر ہے او سا کے چپ کر علی دا پتر لیا دھا میں نہیں بھول دا سا کے اکھی جو کے انی تن کے پتا کونے ادھا میں نو تانے نہ دے میں تو اکھی علی دی محبت اچ دیتی ہیں ایک جنگ سفین اچھ ایک جنگ جمل اچھ میں نو تانے نہ دے میں نہیں بھول دا اے لہجہ میرے مولا علی دے او سا کے حوصلہ کر علی دا پتر نہیں علی دی تھی بنا رہی علی دی تھی دربار آ گئی ہے کرسی چھوڑی کرسی چھوڑ کے سجدہ کی تس کہ پوچھے سجدہ کیوں کی تئی ادھا مولا نو آکھیا میری آنکھا بحال ہو سائی فرمایا نہ مانگ کی یار